21 درونت پہ 21می کرن ءَ۔ نوآ ہراری ءِ کتاب۔ 21می کرن ءِ تہا چی بوہگا اِنت ءُ دیما چی بیت؟ آ کجام چیزاں کہ آیاں چہ مارا ترسگی اِنت؟ ٹیکنالوجی ءَ بگر سیاست، چاگردی جیڑہاں، آ کجام چیزاں کہ آیانی بابت ءَ مارا جیڑگی اِنت؟ چی حساب ءَ مارا وتی تعلیم پہ وتی آؤکیں چکاں مٹ کنگی اِنت؟ اے کتاب ءِ تہا اے درائیں چیزانی بابت ءَ گپ جنگ بوتگ۔ ہراری بندات کن چہ لبرلزم ءَ کہ مئے دنیا ءِ تہا کمیونزم، فاشزم ءُ لبرلزم ءِ جنگ ءَ 21می کرن ءَ لبرلزم باج بارت ءُ درستاں چہ دیم روت ءُ ہمائی ءِ نام ءَ چہ مروچی آجوئی، کاروبار، ڈیموکریسی ءِ جار جنگ بیت۔ بلے ہراری ءِ جیڑہ ہمدا چہ بندات بیت کہ لبرلزم کجام حد ءَ تک سوبین بوتگ۔ پردی آجوئی بہ بیت، زند ءِ دگہ تک ءُ پہنات بہ باں، کجام حد ءَ لبرلزم سوبین بوتگ؟ ہراری ءِ یک مستریں جیڑہ اے کتاب ءِ تہا کمپیوٹرانی سرا اِنت کہ 21می کرن ءَ کمپیوٹر چی حساب ءَ مئے باندات ءَ کنٹرول کنت۔ 1990 ءَ بگر داں مروچی کمپیوٹرانی مئے زند ءِ بلاہیں بہرے۔ بلے مئے عہد ءِ سیاستدان ایشی ءَ سیریس زورگا نہ اَنت۔ آ اے چیز ءَ سرپد بوہگا نہ اَنت کہ آ چی حساب ءَ مئے زند ءَ کنٹرول کنگا اَنت۔ اگاں مروچی ما معیشت ءِ درور ءَ بزوراں، کمپیوٹر ءَ سرجمیں معیشت وتی دست ءَ کتگ ءُ پہ عامیں مردم ءَ اے چیز ءِ پہمگ گران اِنت۔ چندے مردم زان کہ اے حساب ءُ کتاب چون بوہگا اِنت ءُ آ ٹیم دور نہ اِنت کہ کمپیوٹر معیشت ءِ ڈیٹا ءَ انچو دست ءَ کناں کہ کس اے چیز ءَ پہمت نہ کن ءُ یک حسابے ءَ کمپیوٹر مئے باندات ءَ کنٹرول کنگا اِنت ءُ ما بس لہتیں الگورتم ءِ ودار ءَ بیں کہ آ مئے فیصلہ آں بزورنت۔ اے حیرانی گپے نہ اِنت کہ 21می کرن ءَ ٹیکنالوجی ڈسرپشن مئے سیاستدانانی جیڑہ نہ اِنت۔ اگاں ما بچاراں 2016 ءِ الیکشن ءَ نہ ٹرمپ ءَ اے بابت ءَ گپے جتا، نہ کہ ہیلری کلنٹن ءَ۔ ٹیکنالوجی ءَ چہ آیانی مستریں جیڑہ اے بوتگ کہ ہیلری کلنٹن ءِ ای میل چون بوتگ۔ انوں ما بچاراں نیورو سائنس کمپیوٹراں گیش سمجھدار کنگا اِنت۔ اے جیڑہ انڈسٹریل ریولوشن ءَ چہ شروع بیت۔ بازیں مردماں ہمے گوشت کہ وہدے انڈسٹریل ریولوشن پیداک اِنت، گڑا مردم سک باز بے روزگار باں۔ چونہا انسان ءِ قابلیت ءِ دو حصہ، یکے آئی ءِ جسمانی، یکے ذہنی۔ وہدے انڈسٹریل ریولوشن ءَ انسانانی جاگہ ءَ مشیناں گئے، مشیناں انسان ءِ جسمانی کار وَ کم کتہ، بلے کہ ہما کوگنیٹو ایبلٹی، بزاں ذہنی قابلیت انسان ءِ، آ پدا انسان ءِ دست ءَ ات، آیاں گیشتر کار پیداک کت۔ بلے نوں اے وڑ نہ اِنت۔ نوں کہ ہما کوگنیٹو کاراں، آیاں نیورو سائنس ءِ ذریعہ کمپیوٹر کنگ ءَ اَنت۔ پمیشکا اے گپ حیرانی گپے نہ اِنت کہ بگندے باندا روچ بینکنگ ءُ قانون سازی ہم ہمے کمپیوٹرانی دست ءَ بیت۔ اے کتاب ءِ تہا دگہ یک مستریں جیڑہ ئے امیگریشن ءِ مسئلہ اِنت۔ نوآ ہراری اے گپ ءَ جنت اِنت کہ انوں گیش ءَ چہ گیش مردم پہ سیکیورٹی ءِ ہاترا ءُ شریں زندگی ءِ ہاترا یورپ ءَ پیداک اَنت۔ یورپی یونین ءِ بنکی مقصد اے بوتگ کہ آ یورپ ءِ مردماں کمک بکنت۔ بلے نوں کہ افریقہ، میڈل ایسٹ، ایشیا ءَ چہ کہ مردم پیداک اَنت، ادا یک بلاہیں جیڑہ ئے دیما کیت کہ انسان یکے دومیگا چون برداشت کناں، یکے دومیگے پجارا چون زوراں ءُ چی حسابا وتی لیکہاں دیما کاراں۔ باز مردم اے ہم گوشاں کہ ڈنا چہ وہدے مردمے کیت ایں، آ وتی لیکہاں یلہ بکن ءُ یورپ ءِ وڑا بہ بیت ایں۔ پرچا کہ یورپ ءِ مردم گیش آزاد خیال اَنت۔ و باز مردم مذہب ءِ بابت ءَ ہم اے گوشی کہ مہلوکاتاں آزادی بہ بیتیں، چو کہ کرسچناں آزادی ہستیں کہ آ وتی مذہب ءَ پریکٹس نہ کناں۔ نوں پمیشکا زور زبردستی کنگ مہ۔ ایشی ءَ چہ ابید دگہ یک مستریں جیڑہ ئے 21می کرن ءِ ناشرکاری، ٹیررزم۔ 2001 ءَ بگر یورپ ءَ ہر سال 50 مردم ٹیررزم ءِ وجہ ءَ کشگ بی و امریکہ ءَ 10 مردم۔ بلے اگاں دومی نیمگ ءَ بچاریں، یورپ ءَ ہر سال 80,000 مردم چہ ٹریفک حادثہ ءَ مری و 40,000 مردم بس امریکہ ءِ ٹریفک حادثہ ءَ چہ مری۔ گڑا اے گپ ادا چیڑگی کہ ٹیررزم مستریں چیزے یا کہ ٹریفک حادثات کہ ویل بنت، اے مستریں۔ ہراری گوشی کہ مستریں چیز اشانی اے نہ ایں کہ چچو مردم کشاں اے یورپ ءِ تہا۔ مستریں چیز اشیں کہ یک ذہنی جیڑہ ایشاں دیما آورتگ کہ چی حسابا اودے مردم بے سکون انت۔ و ہمیشی ءِ ہاترا ایوکا یورپ نہ بلکیں سرجمیں مڈل ایسٹ ہم جنگے ءِ توکا کپت۔ ہراری گوشی کہ القاعدہ و اے دگہ گروپ انچو مزن نیاں، آ ایشی ءِ مثال ءَ اے وڑ داں کہ یک چائنا شاپے ءَ مگسکے کیت۔ آ مگسکی دکان ءَ و ہچ کت نہ کنت، بلے وہدے یک کائیگرے کیت انت کہ ما ہمے مگسک ءَ جناں، ہمے کائیگر مگسک ءِ جنگ ءِ ہاترا گنتر ہمے دکان ءِ سامان ءَ پروشیت۔ آ گوشی القاعدہ ہمے مگسک ءِ پیما انت و امریکہ ہمے گوک ءِ پیما انت کہ آئی ءَ انچو نقصان دات نہ کن، بلکیں وت پروشتے۔ ہمے حساب ءَ بش ءَ مڈل ایسٹ ءِ توکا انچوکیں جنگے بندات کتگ۔ ہراری دگہ یک گپے جنتی کہ مئے زند ءِ تہا 21می کرن ءَ فرد ءِ آزادی چنچکیں۔ لبرلزم ءِ کہ وہدے کہ گپ کیت انت، یک فردے چنچو راست انت۔ وہدے ڈیموکریسی ءِ گپ بی، وہدے ووٹ ءِ گپ بی، یک مردمی ءِ فیصلہ چنچو کارآمد انت۔ پرچا کہ بازیں ریسرچ بوتا و مردم سرپد ہم نہ کہ چی بوگا انت۔ نوں پمشگا گڑا اے یک بلائیں سوالے، ہیا یک فردے ڈیسیژن ءَ زرت کنت؟ ہراری ایشی ءَ گوشی the knowledge illusion کہ مروچیگیں دور ءِ مردم اے گپ ءَ جاں کہ من ءَ زانت استیں، بلے اصل ءَ آئی ءِ کرا انچو زانت نیستیں۔ ہراری مروچیگیں دور ءِ ماڈرن مردم ءَ کمپیئر کن گوں ہما سنگانی دور ءِ مردم ءِ گوما کہ بگندے اس وڑی نہ وڑیا آ دور ءِ مردم مارا چہ تیزتر بوتگ۔ دگہ یک مستریں جیڑہ ئے ہراری کتاب ءِ توکا ڈسکس کن، آ اشیں کہ بانداتیگیں تعلیمی نظام مئے چون بہ بیت۔ ہراری اے گپ ءَ جنتیں کہ ما وتی گونڈواں ایوکا انفارمیشن دیگا ایں و ہمے انفارمیشن ءِ گوما آیاں بازیں ما مس انفارمیشن ہم دیگا ایں۔ پمشکا چک راستی و دروگ ءِ درمیانا تپاوت کت نہ کناں۔ ہراری گوشی، اگاں مارا وتی چکاں یک شریں بانداتے دیگی انت، مارا آیاں انفارمیشن ءَ چہ گیشتر کریٹیکل تھنکنگ ءِ نیمگ ءَ برگی انت، بزاں کہ گونڈو گیشتر بجیڑاں چیزانی سر۔ اگاں آیاں ما بس ایوکا انفارمیشن بدیں، آ زوت ہرابیں راہاں شت کناں و مس انفارمیشن ہمینچو بازیں کہ آ چہ ڈیسائیڈ کت کو نہ کناں کہ مارا کوام نیمگ ءَ روگی۔ ہراری ءَ بازیں گپ ڈسکس کتا، بلے مئے ڈلگیں ڈلگیں گپ ہمیش انت۔ و شما ہم کتاب بوانے و شما ہم وتی ویوزاں بدیے کہ شما ہراری ءِ لیکہانی گوما چنچو تپاک کن۔ شمئے منتواریں، شمارا گندیں گوں نوکیں کتابی ءِ سمری ءَ۔